الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ الصلوٰۃ والسلام۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر۔ خالق دا ناں بلند آواز نال چو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، بلند نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ ماشاء اللہ۔ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله الذي جعل لنا من هباء الحسين۔ مل کے درود۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ محبت بھری صلوات۔ مجمع کافی صلوات جھکی پئے پڑھدے، اچی آواز نال صلوات پڑھو۔ سید العرب والعجم مکی المدنی۔ قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پڑھو صلوات۔ الصلاۃ والسلام علی حسن المسموم وعلی حسین الغریب۔ لو جیندیاں دھیاں رل ڳئیاں۔ پڑھدا پیاں ہر مذہب دا ہے قانون ایہو۔ تے ݙیندے جرم نوں ݙیکھ سزا اے، پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلا اے۔ کیڑھا قانون بدلایا نے؟ کیتا قتل نادان کوں ترائے واری۔ تے ہس ماء تے بھیݨ گواہ اے، پہلے تیر مارا، ول قبر پٹی، ول کیتا خنجر دے نال ذبح۔ ماء حسین دی، تہاکوں کسے دا محتاج نہ کرے۔ حاضری ضروری ہے، بھائیاں دا حکم ہے۔ اس بانی دی حیثیت نال صرف حاضری۔ میرے استاد محترم منبر تے موجود ہن۔ مالک درجات بلند کرے۔ بابا صابر حسین شاہ ہوݨاں دے، انہاں دے جملے توں میں مصائب دا آغاز پیا کریندا۔ او فرمیندے ہوندے ہن، کربلا دے میدان اچ اصغر دی برداشت ہر جوان توں زیادہ ہئی۔ اصغر دی برداشت ہر جوان توں زیادہ ہئی۔ ہر جوان کوں اپݨے برداشت مطابق حسین بادشاہ ٹریندے ہن۔ اصغر کوں ایں واسطے آخر تے گھن آئن جو حسین کوں پتہ ہئی اصغر برداشت اچ ݙوجھا حسین ہے۔ مرحبا، مرحبا۔ بس ایہ کجھ چاہندا ہے۔ اصغر ݙوجھا حسین ہے۔ خیمے آئن، اصغر دی ماں، میکوں اصغر چا ݙے۔ بی بی تیار کر کے ہتھاں تے ݙتا۔ ایویں اصغر کوں چایا نا تے ہاں نال لائے۔ بی بی آہدی، بادشاہ میدان اچ پئے ویندے ہو، ایویں چا جیویں ماواں چیندیاں ہن۔ حسین بادشاہ فرمائے، کیویں چاواں؟ بی بی آہدی، اصغر دی کنڈ ہووے میدان دو، منہ ہووے خیمہ دو۔ تساں میدان اچ گھن ویسو، میں منہ ݙیہدی رہساں۔ میں ہر مستور کوں سݙیساں، میں آکھساں تہاݙے جوان ہن، میدان آپ ونڄ وی سڳدے ہن، تلوار وی چلا سڳدے ہن۔ میرا نہ ٻولی ٻولیندا ہے، نہ تلوار چلا سڳدا ہے۔ حسین بادشاہ ایویں اصغر کوں ہتھاں تے چایا۔ گھوڑے تے سوار ہوئے۔ جیڑھے ویلے کمیناں دی نگاہ پئی نا، کوئی آہدا ہے حسین قرآن گھدی آندا ہے، کوئی آہدا ہے ماں دی چادر۔ جیڑھے ویلے ٹٻے تے چڑھن نا، منہ توں چادر دا لڑ ہٹایا، نہ قرآن ہئی، نہ ماں دی چادر، 6 مہیناں دا لال۔ فرمیندن، کمینے لوگو، میݙا اصغر 3 ݙینہاں دا تسا ہے، گھٹ پاݨی دا ݙیو۔ آہدن، حسین پاݨی آپ پیندا ہے، نہ ٻال دا کریندا ہے۔ رو رو کے فرمیندن، میکوں اکبر توں بعد پاݨی چنڳا نہیں لڳدا، میکوں زندگی چنڳی نہیں لڳدی، میکوں پاݨی چنڳا نہیں لڳدا۔ آہدن، حسین اصغر آپ منگے تاں پاݨی ݙیسوں۔ فرمائے، منگ لال۔ ہݨ امتحان ہے، اصغر بادشاہ کوں حسین بادشاہ زمین تے لٹایا، تسے لب ہلے، ترے دفعہ آکھس، لوگو میں ݙاڈھا تساں، میکوں پاݨی ݙیو۔ جݙاں آکھس نا، میں ݙاڈھا تساں، 9 لکھ دے ہتھوں ہتھیار ڈھہہ ڳئے۔ کمینے آہدن، اکبر لتھے اساں ہسے ہاں، غازی لتھے اساں ہسے ہاں۔ جیڑھے ویلے اصغر پاݨی منگائے نا، ہر کہیں دیاں ہنجوں وس پئیاں، اکھیں وس پئیاں۔ اللہ گواہ ہے۔ فرمائے، لوگو، میں 3 ݙیہاڑے دا تساں، گھٹ پاݨی دا ݙیو۔ جݙاں پاݨی دا نام آئے نا، عمر سعد کمینہ دوڑ آئے۔ عمر سعد آ کے نا ہرمل کوں پیر دی ٹھوکر ماریس، او کمینہ، اساں جتی ہوئی جنگ پئے ہردے ہیں۔ جلدی کر، ٻال کوں تیر مار۔ جیڑھے ویلے آکھس نا تیر مار، اس کمینے او تیر چایا ہے جیندا وزن ہائی 10 سیر، ترائے نوکاں، زہر دی پاݨ لڳی ہوئی ہئی۔ اس کمینے تیر چایا، چھک ݙتی، تیر زمین تے آیا۔ ݙوجھی چھک ݙتی، تیر زمین تے آیا۔ عمر سعد پیر دی ٹھوکر مار کے آہدے، او کمینہ، توں تاں وݙا بہادر ہیں، ہتھ کیوں کم ویندئی؟ آہدے، ظالما، ذرا میرے آلی جا تے آ نا، ذرا ݙیکھ، خیماں دے در تے یا ماء اس یا بھیݨ ہے۔ جݙاں میں کمان کوں چھکی ݙینداں، قنات ہل ویندی ہے، ہولے ہولے آواز آندی ہے، ہولے مار، میݙا 6 مہینیاں دا ہے۔ اپݨا تیر ہی ݙیکھ، میرا صغیر ہی ݙیکھ۔ ہو ڳئی میرے حصے دی مکاݨ، ویݨ دے بالکل قریب۔ اس تیر مارا، حسین بادشاہ ہتھاں تے بلند کیتا۔ اصغر آہدا ہے، بابا معافی ݙے، تیر وݙا آئی، میرا ڳل چھوٹا آئی، تیرا بازو زخمی ہویا۔ سید آہدا ہے، اصغر میں راضی، میری ݙکھے پاسے آلی ماں راضی۔ ماتمی عزادارو، حسین اصغر کوں ہتھاں تے چایا، سوچیندے کھڑن کیویں گھن ونڄاں، ماں مر ویسی۔ ست دفعہ حسین اڳاں قدم چائے، وت پچھاں ول کے آئن، اتنے تئیں فضہ خیمے دے در تے آ کھڑی ہے۔ بی بی آہدی ہے، گھن آ۔ اصغر دی ماں پئی آہدی ہے، میں برداشت کریساں۔ ہݨ حسین اندر آئن، اصغر دی ماں دے ہتھاں تے جیڑھے ویلے اصغر آیا ہے، اوئے ماتمی عزادارو، فطرت دا قانون ہے، جݙاں تھوڑی دیر چھوٹا ٻال ماں توں دور راہوے، وت ماں دے کول آوے، ماں انج انج چیندی ہے، اصغر کوں ماں انج چایا ہے، گردن اتھے آ ڳئی ہے۔ جلدی نال لوہیں ہتھ تلے ݙے کے آہدی ہے، میکوں معافی ݙے، میں ݙٹھا نائی، میں تاں سمجھا میرا اصغر پاݨی پی آیا ہے۔ صدقے، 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 میں تاں سمجھا میرا لال پاݨی پی آیا ہے۔ اللہ گواہ ہے، جیڑھے ویلے ویݨ ودھن، حسین ایویں آئے جیویں جھک دے پاسے پاݨی آندا ہے۔ خیمے آئے نا، رو رو کے آہدن، رباب توں کف بیگانی ہیں، تے ذرا پتر کوں رو جھل جھل کے، او احسان کیتئی نہیں ٻاہرائی رہی در خیمے دا ملک۔ سید آہدا توں پتر کوں چا، میں قبر کھٹیں۔ مرحبا، مرحبا، مرحبا۔ سید آہدا میں اپݨی تلوار نال اصغر دی قبر کھٹینداں، توں اصغر کوں چا۔ قبر کھٹݨ دا نام ہے، وارث دے قدماں تے جھݨ پئی ہے، ہکل مار کے آہدی ہے، ہیں بانی آپ شریعت دا، تے نہیں جرات جو میں سمجھاواں، او نہیں پیو دفنیندے، اے وہ پتراں کوں نہیں لاشاں چیندیاں۔ جیڑھے ویݨ واسطے میں محنت کیتی ہے، ماتمی عزادارو، اپݨی تلوار نال حسین بادشاہ اصغر دی قبر بݨائی ہے۔ اصغر کوں قبر اچ لٹایا، پہلے ریت ولائی ہے۔ سید آہدے اصغر دی ماں، میں منہ تے ریت ولاوݨی ہے، تیں برداشت نہیں کر سڳݨا۔ اللہ گواہ ہے، پیراں تئیں ریت آئی ہے، ماں ݙیہدی رہی ہے۔ زانواں تئیں ریت آئی ہے، ماں ݙیہدی رہی ہے۔ جیڑھے ویلے سینے تے ریت آئی ہے، ماں ݙیہدی رہی ہے۔ جیڑھے ویلے حسین منہ تے ریت ولاوݨ لڳے، ماں دی کنڈ ہو ڳئی ہے۔ بی بی آہدی ہے، آرام نال سٹیں، ریت گرم ہے، میرے اصغر دا چہرہ نرم۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اصغر دا چہرہ نرم ہے۔ اللہ گواہ ہے، حسین بادشاہ اصغر دی قبر بݨائی ہے۔ اصغر دی قبر بݨا کے نشان مٹا چھوڑے۔ اصغر دی ماں آہدی ہے، حسین بادشاہ، میں اصغر دی قبر نال کوئی وصیت کرݨی ہے۔ سید آہدا ہے، کیڑھی وصیت کرݨی ہے؟ اصغر دی قبر نال سم پئی ہے، رو رو کے آہدی ہے، قبر سݨ گھن میرے اصغر کوں توں لوری سݨا چھوڑیں۔ رو رو کے آہدی ہے، ایندا جھولا او نہیں لبھدا، میرے چن کوں سما چھوڑیں۔ ایہو جیہا ویݨ کیتا ہے جو کربلا دی نگری ہل ڳئی ہے۔ رو رو کے آہدی ہے، اے ترائے ݙینہہ دا او پیاسا ہے، ایہو احسان نہ لا چھوڑیں، جے گھٹ پاݨی دا مل پووی، میرے چن کوں پلا چھوڑ۔ زندہ رہے حسین۔